ایک بکری نے اس کو تھوڑا سا ہٹ کیا تو پھر اس میں سے پیپ نکلنا شروع ہو گیا اسی پرانے زخم سے نا۔ تو ابھی دوبارہ دیکھا تو وہ پیپ ہم نے نکالا ہے اور انشاءاللہ اندر سے تو اس کے کوئی زخم وخم نہیں ہے، ٹھیک ہے۔ صرف آؤٹر سکن اس کا تھوڑا سا ڈیمیج ہے۔ انشاءاللہ ابھی سٹچ کریں گے تو یہ ہیل ہو جائے گا۔ السلام علیکم۔ حاجی صاحب سی زیرفی کڑو یدانگ جماعت سی سنابس۔ یدانگ جماعت لا دیرینگ ن٘ا سی ویٹرنری آفیسر ڈاکٹر روبینہ بتول لا کھوری کمال مہارت یودپی ٹیم پو نہ یمبو دیکھہ رباق چِک لا ہارنی آپریشن بیس۔ دی آپریشن پِنگ یدانگ ہلتا لو زیرے زیرس نارے دیکھہ یودپی ککا سی گیوخسے زخم پو صاف ستھرا بین یود۔ دو بیل زینو دو لا پائیڈین تنگسے نہ دو گشے گشے بیاسے نہ صاف بین یود چُودے۔ یا ینگ ن٘ا نہ یمبو نہ یمبو دُوک نہ یا ککا سی شوخمے کھہ دونگ ترُوبا ریاست ن٘ا چھون چی ویڈیو شوخمو لہ یقسے یود۔ گوانہ رے کھوانگ سی لیخمو بزوے کھہ دیو ترُوبا ریاست کھوانگ سی زیرے یودپا ویڈیو نو دیو لا رباق چِک تیانگ پِن گوپا دون لہ سہ آپریشن بیاسیدپا۔ دینے دے آپریشن پو لیخمو لہ گوچا لہ نہ رباق چِک لہ ینگ تیانگ چُوکسے رباق پو تیانگ فی لزے دیو ینگ مِخ دو لہ نہ دیکھہ نہ چی بیونگ مہ ریاقس، سناق بیونگ مہ ریاقس۔ گوانہ ویٹرنری قابل ٹیم پو بیسی دیو لہ دیکھہ ترُوبین یود چُودے۔ یدانگ ہلتا لو زیرے زیرس نہ لیخمو لیخمو بیاسے گشے گشے بیاسے ہلتین یود۔ کھم سق بیاسے ہلتین یود، پیپ بیپ چی بیونگ دا دینو نہ چنگ ٹھق بق چی، سناق بق چی چنگ بیونگ دا ہلتین یود۔ دیکھہ لیخمو بیاسے نہ رباق پو چوق یقسے نہ ژو دوخو ژُوگین چی دیکھہ آپریشن پو بین یود۔ یلے کسل کُن دیرینگ ن٘ا دیکھہ تھونما نارے کھروما چِک رباق کُن دیکھہ کھیونگسے یودسُوک۔ رباق گنگمہ پژے نہ تھلے نت پو دی وقت لا ٹمپریچر تھلے یودسُوک۔ رباق گنگمہ لا بخار یودسُوک، 102 پو نارمل اِن لو جُو، دو بینو نہ تھل پو گنگمہ لا بخار اِن زیرین چی کھونگ سوا تنگ اِن۔ دیکھہ رباق چِک کھئے گڑزی لے ڈونگ لہ کھیرے نہ کھونگ سے رینگر کلے، ڈرپ کلے، گوانہ لے لیخمو بین یودسُوک۔ وسائل یونژے یود نارے سہ کھونگ ٹیم پو کمیٹڈ یود جُو، ٹیم پو گنگمہ ہُلانگ بیاسے نہ دیکھہ سہولت مِنین یود۔ گوانہ رے سہولت مِن کھن کُن لہ ستود پو رگوسپِن۔ یا جُو زخم پو دیکھہ چھمسید جُودے، یدانگ ہلتا لو زیرے زیرس نارے زخم پو چھمسید۔ زخم پو چھم فی لزینو دیکھہ پٹی بیا لا گیوخسے زخم پیکھہ ینگ ہلتا لو زیرے زیرس نارے کھونگ سی دو دفعہ چِک ینگ صفائی بیاس جُودے۔ زخم پو بی چنگ کنڈر لہ چنگ یودا زیرے دے کنڈر پو گنگمہ لیخمو بیاسے صفائی بیاس۔ دینے دے یودپی سکُوتپا بُودپونگ دونگ سائیڈ لہ ہنورس۔ ڈاکٹر صاحبہ شخسے نہ ڈاکٹر سی دیکھہ ہلتین یود، زخم پو لیخمو لہ بیاسے ترُوب پو لیخمو سونگسے رمت زیرین چی کھوانگ سی دیکھہ ہلتس جُودے۔ ہلتسے نہ دیو لیخمو سونگسے زیرے زیرے نہ کھورے فیاق پو بیسی دیکھہ پائیڈین تنگ چُوک جُو، پائیڈین پو تنگسے نہ شروپ دے جاگو پائیڈین پو گشے گشے بیاسے نہ ٹھوسید۔ دو ٹھوس پی لزینو چی بید زیرے زونا رے دی رنموشے ککا لیگی نہ ماہر یودسُوک۔ کھوانگ سی دیکھہ نہ پنسلین سُوو کھیونگسے نہ سُوو دیکھہ پوڈر پو دیکھہ تبس، تبسے نہ دو یا زخم پو گنگمی کھہ تنگ جُوا۔ تنگ فی لزین پائیڈین چی تھوختری تبسے نہ دو دو بی کھہ لیخمو بیاسے نہ رباق پو بی سکونی کھہ یقسے نہ بیاسفِن جُوا۔ دی زخم پو پا زدون لہ ژھڑانگ چقپی سُوو تنگسے دے جگو ترُوب فِن جُو۔ یا رباق پو ٹھیک سونگ جُودے، ماشاءاللہ، خدا پی شزدے، ماشاءاللہ، ماشاءاللہ، لیخمو فنگ سونگسے جُو۔ ینگ ہلتا لو زیرے نہ زخم پو دیکھہ یدانگ لہ تھونگید، کھم سخت سونگسے جُو۔ یا بانگ لہ رباق پو فُل لنگسے نہ چی بید زیرے زونا لونگا ژا لہ کھورے تا دیکھہ نہ غم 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 بین چی کھو ہلتوخسے یودپی گیوخپی ہلتوخ پو سہ کھو سی یا سکمبو لونگو بی کھہ فیونگسے نہ دی ہزار یقسے۔ گوانہ رے ویٹرنری پی ٹیم جمال لہ لقپونگ سکورینگ ستونگ ستونگ سلام۔